سعدي فيديو غالن دي سعدي نكوني ديو غالن وكنا نقيم يذوان يكونوا يدخلوا مثلا دامت الامس الخير مرة فلابون مرحبا يسون غير دويل تنوان ايثو وشورت يديو غالن ارغورون يثكلت النظام دي حفا النظام دي توليليت النظام كوكرا والنظام داني اني دايد نختار يوث انت مسالتي شغفن العامة مدن على بعدا ثواشورت تزيريت وغوركي بوستكينا اسنتالي دادي شقان ايوساكي ديون موغفل يكشغفن ثواشورت تزيريت وغوركي زملاس نسميها ذا طن القبوث نتوزرت كان اطاس العوامكي ان غورا شغف تمثلتكي تقارن ذاك امشي نخدم لو ريجيم امشي نخدم السبور اي غركا الحسابات اللي ثمورت الجزائر وقال على تسنامين على بعدا لوك تسليت الخميني ديلان سبا الكوفيد 19 ادن مسليث مرا سلقاي غفاسكي اي غرغلان يتعقنت وتساعت اي غرغلان تنتزمر ذاك داس اي غرغلان كذا نتوزرتنا القبوث ذين بقاون الحرمه ذي ديال رفقا إذ بوسكي الاثنين مع دقوتاس أنا تلي يذون يذنار يوكني أدنى لفتاس سقسيني سقسين تل بعد يكون مثير أكذا لقى خامن تكون تكذا سلطة الحضام قران رسينير إليديا بوجمعان تسلغ ميث بودل تقشيشين زول عسلامين ما يكونش ليديا صحة ميرسي ان شاء الله نساعدي ليميسيون تري تري بيان ونهضروا كفيني والمن سي بارابور ا لوبيزيتي اي تو alors بوجمعة ليديا سي تيزي يوزو coach de la natation et fitness et musculation جمعت انت ياك الله يبارك لك الى نوتريسيون الله يبارك كما كنا راسيني دكتور حناشي ريما ميدسان جينيراليست دار ديال زانسي سبيطار تيزي يوزو ازول عسلامين ما دكتور ازول مساج ديالها ازول فيلم يرك لما كتلم ثان مرثم قرات في ثينو فكايا كينون ان شاء الله داير ياكني لاق صحة أكيد غاو قادي داري تولين بصح أمذان يتسمن مرا كازن في كذا النصايح على بعد هذه المسنون معنا مرا ينوالي كان يوث الحالة نعيون ومذان على ذا غادي يحكونا في ماني سامتي قلا أم في غوغال دينا نتكس لمن وغير غادي تبلتنا بوسكي ديون ومذان يتزرام عطاسها في تلفزيونات سلمس دي راديوات نزراتي داني ديال لي ريزو سوسيو وكي محفوظ مشرف زول عسلامين كي محفوظ زول عسلامين نمرتي نيك فرحة تصميم درجة دار دويلتنا وكنا نهضر هضرات كتشينيا غاف تجربة نيك ذا بوغورا كي نلقبو ثكا محفوظ أقلام ده نمرتي نيك كان إذا كنت نظن كنا دار دارنا كنا نشدغي وكنا تقيم ميدان الجوازال الساعة أطاس أريلين إيواسا كذا دكتور حناشي نزرات ذا كني ثمورث الجزائر متمورا الجناس تسيرني الدور تاع عدن كان نسمكتات سواساكي أي رغلان القبوثنا توزرث يليون أمشي ذا سيقار ثمورث الجزائر ذا تسجيلها وغولا كلا بعد السنة كي نقولات كما تليت نخمين دكتور قسقسيام زوارو ذا شو ثوغورا كي القبوث هم المنير على دنيا ذا كيني ذانكي اثان يسعوا غورا كي نتوزرت اول غور مع دكتور حناشي. Donc l'obésité, c'est une maladie chronique, déjà pour qu'on soit tous d'accord, qui est complètement méconnue في الببليك. المدن وزرانا وتسينارا داكور دا شوت الزياده ذي الميزان الزياده ذي السمث ذي الجسم بنادم داكور Donc, c'est un déséquilibre hier les apports caloriques ou que les dépenses énergétiques. أشتغير كلي أديوين المضارة ثم قرنت تزمرت البنادم. ثورة c'est un problème. Ça des statistiques là, les حسابات اللي جرد مكان غون. Bon, à l'échelle mondiale, actuellement par exemple, il y a à peu près 2 milliards, un peu plus, voire un peu plus de 2 milliards de personnes dans le monde qui souffrent qui sont en situation de surcharge pondérale, avec un taux avec 600 millions qui souffrent d'obésité, d'accord. Et il y a des statistiques qui disent que d'ici 2030, plus de 52% de la population mondiale en situation de surcharge pondérale, c'est-à-dire qu'une personne sur deux en 2030 sera en situation de surcharge pondérale. Bien sûr, il y a que ce soit les pays industrialisés, les pays en voie de développement, quel que soit l'âge, quel que soit le sexe, que ce soit la femme, l'homme, quelle que soit la situation socio-économique. D'accord. Donc l'Algérie, elle n'est pas épargnée. D'ailleurs, elle est classée 57e du classement des pays en fonction du taux d'obésité
57e avec un taux de 24,8%, c'est-à-dire qu'une personne sur 4 en Algérie est actuellement en situation de surcharge pondérale. C'est énorme, c'est des chiffres qui sont alarmants. En Algérie, toujours, donc le taqa beaucoup plus tilawin, donc 30% tilawin tidzaïriyin, elles sont en situation de surcharge pondérale. Elles sont en situation d'obésité. خاطر دانيا دكتور حشبيد دارو جالس بث نظام دانيا نزرات تموت نزار ولاد نتاتو تزكيل على الكوفيد 19 نزرات ديوث نتالي الحمين اني دايم مثلا ذكو خام كان اراشي مشطاح نزرات لي نوفال تكنولوجيا كي ثم تذكو خام تفارا ارقاس كيف شنو الفد العاده نظام داني باغ اكزومبل مسليط نض سيار 2030 ما مزيغ مشطوح مقر دركاز تمطس شنو الفد يوث العاده دانيا غورنا استخدم كي الطوموبيل خاص يون زات وخامس كان هذا السيناد الحاص الطوموبيل بلا ملح غنشتي كذا غدا فلاس الكوتش ليديا عطاس نتقشيشين عطاس نتلاوين اذا كسنادين نوفانت داني دي تيزان دي ريجي ميركوليا معنا اما دي مسنون تنفسي نتزمرت غادي مسنون كا نظن حاجه كتوصين غفاز ليك ساعه هو الدالي وكنيا اني ثلاث ايوولك يعطيكم الصحه ميرسي. Alors, c'est par rapport au sujet de l'obésité. Donc, ma collègue n'a dit que l'obésité est reconnue comme une maladie chronique depuis 1997. Donc, par l'Organisation mondiale de la santé. D'accord. باش نكمل ديريكتومون كما ندير الهضره فلاس فين نشتاقي ديجا مدير لي الهلاك قيت ولا الكوفيد كورونا الوغ كثر بزاف لوبيزيتي شي لوم نار لا فام ميم سي بارابور ا لي زونفون دونك نكونيت ولا كذي لا سال نسعى طاس يدي تسن سورتو ميحنا تنقيم ديجا دكو خامسه في لونطون واقي تو دونك فرانت اتكسن تسم في ساعات ديال الكورون سنت ديسفي دايره ديسفي دايره كي درنا دكتور حماش فوالا هو ديسفي دايره سيس دونك تسنت دورنا تنسكرينت باش كني الضعفان تخدمت دي بروغرام اليمونتير بيان سور لو بروغرام اليمونتير يتخدم على حساب لو كور لا بيرسون جوستومون اسكو يسعى يعطيكم الصحه دونك اسكو يسعى لا مالادي اسكو يسعى بروبليم دو سونتي اون جينيرال كل ديagnostic تاخذ قبل لو ميدسان سينا كينا سوا الكوليسترول كل يوثميك دونك الا قسم بروغرام اليمونتير يسوى من انتاث على حساب لو كور اثن ديجا يجرب مسيو محفوظ ان شاء الله الوغ c'est par rapport à l'obésité, il faut toujours suivre. Mais si le programme alimentaire qu'un donc il faut pratiquer du sport, il faut appliquer le programme alimentaire. C'est pas un régime, c'est un changement des alimentations. Des habitudes aussi. Des habitudes aussi. C'est comme ça حالي bien كدو غلق المحفوظ محفوظ مسلاغ ضعف التجربه يعني كنمشي تليص هذا شويه السبه اذا كيجان ذاكني وكنا تخمض رايك وكني اتنقص اطاس ديال الميزان وما كيتقارن سيت اون مالادي كرونيك كنشتكو ذاك يجري وكنا تقيم كان كاسين دونك هالكا ساعه اون مالادي كرونيك دونك هذا قيمه مسلاغ محفوظ ضعف التجربه يعني كذوك حريشاكي pour être franc parce que يعني لان la maladie chronique c'est les rares c'est la première fois que plateau c'est l'obésité c'est maladie chronique. Mais bon, les personnes obèses et surpoids, تحب عادي نغلو بس قار سوربوا يسعى الميزان يجي شويه زيادة الميزان زيادة الميزان وين يسعى زيادة الميزان وتفي قال بين يسكنها هذا يطير تا مومون وزما هذه الدو زما هذه يحرك قاع نتطرني سكوس مثلا مش تحضر محفوظ لولا ذاك داكور الله يبارك لا لولا ذاك كيقول قاري خشن كيقدر قاري دارت قاري خشن من بعد افيك لو طون رنوك الميزان وتفي قاره داكور شويه بس خسرت ماما بلي سي بون شنو لي سين يصعد باش تفرض بلي كاين تروك كيلكو بار الا قات تريغليها par exemple il y a plusieurs signes par exemple واش كان تاع علاز يتصل ولاش شخرط سمسو لعب سمسو لعب بس خرخوره كي تقركوني شخر
باغ اكزومبل ميم لي فيتمون انك زمرتها تلصق الاس ما تبدلت انا تسلسو دارين كيعجبن باغ اكزومبل كي خلايا تفوق خام مثلا تفوق 7 اور دو مات الا لقيت كرا 6 ونص 6 باش ان دوميور باش تصايش تتنيو حاشاكم لي شونس سي طري ديفيسيل باش تلصق تما فريمون بورسيون اوبيز يسوفر نعم يعني تجاكولي سودي سوفغارا يسكسبريم با جوستومون دونك انا امشي للميري تجا كون شتاكي ديريف وتقصد ايوا كانت تهضرض ايوا كانت تشقرب لا مالادي كي سي ان ديفي تاع زمض قرويك ايوا كنيت باسكو محفوظ مشاكل لا يعني قالت نزركا كرا تيوني وين كرا لي زيماج مي كوميم سي لا ريوسيت انفان سي اون اسيورونس داني وكذا اللي توالي اللي 180 كيلو لا سي عالم كاع ولاش 180 يا ريان اي بي ميم سوفر ما ميتسوكس كانت كي جيت ترقد ما تلقاش التفطار يعني كم كانت اليز وزمرتها تعيش طعم العباد ميم الترونسبور لي بيس العباد ميم كومبورتمون كبرذات دول كبرذات داكشي توتو كي قارس تضيس مفاجئ à un moment donné il a un changement correct changement c'est des pics d'accord اكثر الحاجه باش كيطرو شونجمون ماشي كيدير انا شاكين معليش دينار دينار يوث شويه كيلونا سن العباد justement محفوظ يسعى ليسونس جيستيون جو بونس هكا سي ماستر بيزنس ادمينستراسيون و ميم طون كلون c'est-à-dire تخدم لك ولا شي مشطاح لو تياتر سي تو سكي بور انفون مام طون نخدم لي غرو بينيفولا نخدم تو سكي لي زوبيتو لي في parmi les adhérents يوث تاع نختي لي بيسيون اللي دات برابح اكزاكت تاع حتى الخطبه تعجبني يمكن هناك هذا مو فيه شغل ثقرحي يقول لهم كي شويه مرنا يقرحيك لو كلون نينا يقرحيك كيما قدنا شغل في قباض بون لو كلون كي بور موا لو كلون pour moi c'est presque sacré ماشي sacré c'est presque sacré خاطر الكلون c'est pas facile de faire ça ويسهل راه سي هذاك ولا شي مشطح ويسهل راه تصصب العباد وسي وزيد ماشي ان انسومبل خلا اكزاكتومون في شغل يغطي ميتسنا شغل الكلون في ستراس القيمه ينسي الكلون سيدات اون بليس دو سا شغل الكلون ميتنا باش شغل هانديكاب هانديكاب افيك سيدات قرح شويه يقول بصح كي كنتقارح يمو فينا كامل كاين الوقتنا سفر نقول لهم شنو بعد كيف طرينا وقتنا فيسي الحمد لله على كوتي غوش مع الوقت مع بارابور وين شتكي استفرق نقول لهم بعد اي بي الحمد لله ثورة البيكنا يخدمني جانا خدمه كاينه ولا دي فوا دي شوز سنتينا دي مارني قرحان ديري سنت 100 سنين السبه جاك يوال المحفوظ شحال يكسروحهم بعد وقيله دي تزويل تنين وفاد ذاك وغير اقنطر وقيله يكسروح محفوظ هكا بلاش كقنطر 86 كيلو 86 كيلو ما الحمد لله كمان سي ان ديفي الحمد لله ثورة ساعة نوتر دي فيها داكور محفوظ كان قال عطاسي في عبد المسلايه هذا غادي يحكوا هذا الشيء كيخدم محفوظ هذا عبد المسلايه ضاني امشي تبدل ثموغلين تمتي غير محفوظ امشي قلا امشي غورال مسلايه خاص دقشيشه مشطح هذاك جينين مقل كان وين هذا وفيان غيقبان قراص بالبول ومن بعد المسلايه ضاني وراكم قران سيدي يقول له وطنكي الهلاكات النظام خاطر امجين ارثورا توصين اما الوالدين اما دقيشه مشطح هذا مقارن قارنس بعد الميزان كي نزيد الميزان ويتسح وجهات كان بنادم اكذا مازال هاد نغال غرون اطاس سقسيين صغير اطاس سقسيين تكون مثيل تكونوا ديك خامنون مع لا اوقف الان شتاكد المسلي السبوت تفاصيل هذاني بنزرت ثورق ثكيه سينا كي ندنوا على الغور اسمكتي سوا سيغرالان القبث نغ لوبيزيتي يفادي الجزائريين ايو سكوساكي غدوي ديك حوزه وراكيا 6 دقائق 150% ديك السن الطناكيه تتساع تيغرالان تنتزمر تيكلت ثام زوارو تعقن اسن 11 اكتوبر 2015 ذا سي بديا ميال وراكيا ايوا كان اتيكتي غير غندونيث مره سلمضرا اينس مذاقلا ود الهنا رايس سوذم اونصيف
هذا المشكل مشكلة عويص حيث أننا تفاوتنا وغير 50% مدن ذيك السن الطناكية نتفد دغا إمذانا نكسعن غير 18 69 إسكواسن الحساب ذيك السن مقار مليح والحساب غير ثلاوين ذوين يقلان ذا عليان من قرنيثن غير يرقازن اللي هي مصابة بزيادة في الوزن أو السمنة. إمجاين ذي مناديين تولينا ذاك نير العادات المكلا سبا ثم زواروث لوبيزيتي أم المكلا برا إكتورون ذي الزيت الخبز ذوين النظام سبب مرضي نقدر نقولوا يكونوا عنده أطاس نسبات إيجلان تفت سباك شدن غرو غوردي تفكا أم لقواطخ أما كني ذاني أغور نتنفسيت يتجا أمذاني تتنبلا لوان ويتيت سيختار بينك حوج الجتينس يمر بأزمة نفسية يعني حالة صعبة يولي يختبئ وراء الأكل وعندنا السبب الرئيسي هو الإكثار في الأكل الإنسان يأكل أكثر من ما يحتاج القبوث نغ لوبيزيتي تجا إذا ما نزيد فكا والحنرة أكنيلاق أين ديقلون سواطاس بطانا أم لهلك بول الكونسير لكذ السكر إيموسناون قحريش انتزمار تتسفقينين ود قارن ذاكن وغير الهلاكات ونحلو يرى سباسن ذي القبوث أفايا أيضرا أمبيك زمارو مذان أذي حذري ماني سوغوركي اولا غورما دكتور حنا شي نكفاد سيون وستقصير نتصم الدنيا ذاك دي نقارن ديما ذاك نيفوتارا الحال يزمر امذانه دي ولكن لا تفوت غا شتكي ثاني زنا محفوظ ام بيقلا ام بيغورال ادو غال غالامي اذا استقسيني مزوارو الدكتور امشي نزمر دني ذاك ني امذانه كثاني ساعه زياده من الميزان. Donc, nous connaissons en pratique courante. Donc, il y a une méthode simple. La méthode la plus utilisée, c'est dans le monde entier. Donc, c'est le calcul de l'IMC. C'est un indice, l'indice de masse corporelle. C'est simple. On a besoin de deux données. Donc, le poids du patient ou que de la taille INS. C'est un rapport. La taille INS. Donc, le mizan INS ou que INS. Le rapport entre le poids et la taille au carré, on dit qu'un indice. Et à l'aspect de l'indice, ni un zar. Est-ce que la personne les indices, je pense, donc les indices ils vont nous dire est-ce que la personne elle a un poids normal donc hier par exemple 18-25 la personne elle a un poids normal, elle est normale 18-25 voilà donc normal d'accord. 25 hier 25-30 la personne elle est en surpoids. C'est 30, donc la personne elle est en situation d'obésité. Et l'obésité aiguë, c'est des grades. C'est là le grade 1, donc c'est une obésité légère. Le grade 2, obésité modérée. Et le grade 3, donc c'est l'obésité morbide. L'IMC aiguë va être supérieur à 40. Ça, c'est le stade ultime. Il y a une autre méthode aussi qu'on utilise en complément, en fait. C'est pour savoir où est répartie cette graisse. D'accord, donc c'est simple, c'est un rapport aussi. On calcule le tour de taille plus le tour des hanches. On fait un rapport, il y a les deux, et ça va nous dire est-ce que la graisse aiguë elle est répartie de la partie supérieure du corps. Donc là on parle d'obésité androïde. Nard dit la partie inférieure du corps. Là on parle d'obésité gynoïde. D'accord. Donc c'est comme ça qu'on fait le justement خاطر اطاس الحوايج تيكوال امدانا والسناره ما تهضر العبد دويره ديك ديني تقبض الا كتخدم ذا ريجيم دي فوا ذا الكذب ستادير سور البلان ميديكال ذا الكذب دونك ناد ذاك نيا هذا نفك انا مشاكي لكن امدان تفهم لا طاينس شحال ثغزي الناس شحال يوزن اثن تجمعهم اثن تفضهم le poids sur la taille au carré. D'accord. Et on dit que voilà. ماذا قال لي فغاد كاع 18 25 وسعير وراكي 25 30 سي السوربوا مازال شي مرض لوبيزيتي داكور 30 ذا ساون دونك يسعى وراكي ور نظام اهث اين يقوارن
دغور فلاكي ذاك اللي ديم جايين قارن ذاك اللي وكار الهلاكات دي مالادي كرونيك والحويره بس انت نشتكي يتخلق التونسيون السكر وين هذا مسلا هذا فين نشتكي دكتور حناشي avant vraiment je vais attirer votre attention sur un point c'est que déjà l'obésité l'un deux situations c'est là l'obésité primaire essentielle c'est-à-dire c'est l'obésité maladie d'accord c'est là l'obésité secondaire qui est secondaire à autre chose à une maladie à une prise de médicaments dans la première catégorie donc il y a plusieurs facteurs c'est multifactoriel c'est le facteur génétique d'accord par exemple dans une famille les parents ils sont en surpoids voilà c'est héréditaire on va être les facteurs environnementaux ça va être le comportement alimentaire ça va être la sédentarité le manque d'activité oui oui exactement le facteur psychologique c'est très très important parce que les personnes il faut pas oublier que les personnes qui sont en situation d'obésité il faut le dire, ils sont discriminés, ils sont pointés du doigt. Donc ça crée une situation de stress chez eux, de l'anxiété, voire carrément. Au début, on l'a même pas. Surtout c'est l'anxiété, voire carrément la dépression. D'ailleurs, ما تكملتي هذا الهضرات تحس بلي تروحوا ياك difficilement pour parler. Justement, il قد سميتي كان باسكو لدينا محفوظ ماشي دايرين سهلا محفوظ يروح هاد يخضب من سامية المزيان سينا كاين ناس داشو زدنا تقشيشني ناس كينيا هذا انكلون نعوني كسلصينا راشي مشطح لك توزرت ذنش سني يجان محفوظ يقول الناس الا قدوا على واش تاكيد دونك دكتور فنيضي سي مالادي كرونيك مي ماذا قلا امذن يخدمك نيك يخدم محفوظ la maladie qu'est-ce que dire toujours non en fait bon une fois qu'il a perdu du poids, qu'il retrouve un poids, voilà, le poids, qu'il retrouve un poids normal, en fait, il retarde au maximum la survenue de maladies, les maladies les complications, l'obésité, exactement. Donc, il redevient carrément une personne tout à fait normale, d'accord. Mais il y a toujours le risque ni de rechute et tout, donc d'où l'importance du suivi à long terme. Très bien. Justement, c'est محفوظ نريد لها وزنها أقنطار 80 وغلا عدار 95 دونك مسلية قد شي كيخدم محفوظ الميداس يروح يركل تسبتكين زيادة يكون حواجات في كينس بون باش يسوط 180 دابور ذا شي يسوط 180 سي بليزيور تونتاتيف دو بريز دو ريجيم كان خطر الوقت اللي الريجيم ما سافي با الماضي شي ميقان الريجيم خمر الريجيم وما تحبش خمر الريجيم ما تحبش بليزيور تونتاتيف بعد البروبليم كو اسمها خمر الريجيم ما حبسها مالي مثلا 160 هذا 165 سي فري جو بري هذا نوع لو بوا أفطر هذا 140 puis أفطر 165 تسمى بليزيور تونتاتيف دو ريجيم بور سي دنا دكتور ا لون تيرم الا قصدي غتكمل غا سويفي الا قد يكمل سويفي ان بروغرام اليمونتير ماشي ريجيم un programme alimentaire il faut changer carrément tes habitudes on appelle ça un rééquilibrage alimentaire moi je préfère utiliser ce terme plutôt que le terme régime parce qu'il fait peur aux gens d'accord le rééquilibrage alimentaire on réapprend الا قديتش ومذان عينيك حوايج تفكني ناس il y en a des il peut manger de tout il peut manger absolument de tout il y a rien qui soit interdit كانك حوايج جوستومون باسكو محفوظ هادو غير غرمه ليبيا ثلاث تصد يعني ا تو مومون جي بري باش تحمل لا تشرب بوكو بلوس محفوظ العجاج الواقي لي بيتزا ولكن لا بريفيري بولي حنوزي ساسفيريا c'est pas préféré mais c'est du pays que ça fait 2 ans tu as plus mais راك دير شي مقارن الريجيم وسينا شي مقارن مفهوم الريجيم شي مقارن سي كوا الريجيم نعم بعد في بليزيور تونتاتيف خدم الريجيم بعد ريكولي خدم بعد ميكس مع ديميسيون l'un des spécialistes فهمنا سي كوا ريجيم يمرني فهمنا بلي الريجيم سي ان مود دو في il faut changer mon de vie نمط الحياه مثلا باغ اكزومبل الصباح دو كرواسون شي با كيد ولا تيزان كيقرا كنا تمر
change de mode de vie. Maintenant, 4-5 repas par jour, 2-3 maximum. D'accord. إمسيا العشاء إمسيا 6-7 maximum. Ça avant, sur minuit, à 2h de mat, à tout moment. À tout moment, mais régime. اللي هو ماشي ما قال ريجيم فريميك شما فهموا باللي ريجيم سي مود دو في يكون ريجيم مربوط بالماكله سيدات وهذه الغلطه اللي دايرينها خاطر الريجيم كما نقولوا حنا مربوط بزاف الفايس منهم الماكله منهم مرقات منهم شحال يرقد منهم الماء ثاني لازم تشرب الماء بوكو دولو على خاطر باش يخدم الميتابوليزم تاعك الدكتور تاع خير مني هاد الامور مام حياتك كيفاش تعيشها تعود تنظمها مثلا تخلق لها سبور انت دير سبور تاعك مثلا 2 فوا بار سيمين 3 فوا بار سيمين ديرها الوقت تاع السبور ماشي ما ديرش كاع حياتك ومينيموم 3 فوا بار سيمين كوتش تعرف با فورسيمون فاني يونا يسعوا لي مويان يا اخي كان كوتش ليديا با فورسيمون يسعوا الماتيريال دو خام شو الا باش كان يخدم لو سبور مي كمان فورسيمون يسعوا الماتيريال على لا ميزون قلك خزر هذا مسيو محفوظ دونك يزمر هذا يخدم دي زيكزو مثلا يابليكي خام ونحوجني ماتيريال ني والو ماشي اوبليجي فلا نروح على صال باش بور براتيكي لو سبور نو جو بو براتيكي لو سبور à la maison avec les méthodes il faut appliquer هذا يجي كان دونك باغ اكزومبل تمطوطي كلان دو خام ماشي تمطوطي خدمن بون خاصو لما زارتي تخدمين تروحوا تسلت لي فيكول هكا حملنا هذا الحوت التصيده اللي تورينا كوتش ليديا داكشي الزبانات ثاني تمطوطي لاني كيكو خام هذا السواليه ايوا كاين هذيك الصنافات كان بودل تخدم ايوا كاين تحسي مانيس ديجا جالس دي مانيس خفيفيت وميم طون زياده الميزان تسترب دارا داكور الوغ تورا كيجي ماشي كل فام الجيريان الجيريان جو بريسيزا اكزمر نضرو حتى لي سال دو سبور باش تخدمت لو سبور باسكو الغالب ديال الجيريين ساعه يكطس لي مونطاليتي مخالفيس وكل يوم داني تيكوا على حساب الجي بي اس تيكوا دي تودرين ولا سا ديبون ديال الوقت تيكوا ولا شي ديرين من ليديولوجي ولا شي الوقت فهمتيني كيني تخدمت جو بو با زميل غير دسها لا سال نعيشو ولا كيرا تمطوطي ونا تمسفاره ويتما داش تاكي جوستومون انا كنت عايشي ذاكي سورتو الجي جو بريسيز بيان الجي ساعه لا مونطاليتي لا نويغاد اوفير لا نويغاد سيفير دونك ماشي ديال المحال تعوض على لوبجيكتيف نا تخدم لو سبور كاينين ثورا كسار دي فام تسويفير سنت اون لين je donne les programmes alimentaires. Le programme est bien étudié. C'est par rapport à l'âge, la taille et le poids. Le poids aussi. On fait les calculs et tout. Le programme alimentaire plus le programme d'entraînement suivi à la maison. D'accord. تشجع غاسني كاين لي ريبونس لا دو طون لا تيقاد ادفغونتي تزواره سينا كني تجانت جوستومون تزواره زعما تسول كوراج باش غادي حكا ومن بعد تغلر دفير نغمات ولي مانيس دان كوتش il faut suivre d'un coach il faut suivre mais justement كاين يتابع خنت اون لين دونك مالغري تسالى على لا سال من كاين تو الطون يجلس مادام وي ني غاس اسينير بتي ديجوني دينن شكاع يثيد لو ديجوني شكاع يثيد لي كولاسيون اونتر لي روبا شكاع يثنيد كلش الا ما تمديت اما تروح تزين نغاتطس يمكن قانون تيزيوزو هكاكي فوالا سي سا دونك il faut toujours suivi d'un coach sinon impossible à s'avancer impossible à تالي même تي ذاك دي تسنا لا سال زعما ما الا سويفي لو كوتش jamais تلحق l'objectif la réussite donc il faut toujours suivi un coach d'accord يعطيك الصحة un suivi multidisciplinaire je pense hein. Oui parce que c'est vrai c'est plein de personnes en fait qui vont intervenir ça le médecin d'un côté le coach sportif le nutritionniste et parfois aussi le facteur psychologique parfois on a besoin aussi d'un suivi psychologique il a يوغير على بعدها الجزائريين surtout celles اللي سنين الحمين attention يخلق داطس الاستيكاري exactement oui tout à fait donc des fois les personnes à Guinée elles ont besoin d'un suivi psychologique voire carrément un psychiatre parce que des fois ils font carrément une dépression
bien sûr. D'accord. Donc ولاد ثورق اكيد نزرا نند ذاك لانت سباتيك شودن غارف كان عرفت العفس مسلا سيرينات ناد الى لو فاكتور هيريديتير نا جينيتيك محسوب ما داك لا يسعي وندي توشو تينس غير مولاني نس نسقسا محفوظ كشيني مولاني كنا لا فامي اسكو لنا كاوكادي يكتقفن كي فلاح اللي مولاني كل يسعى فلاح سي با دوني بوانو امي لا فامي كل قبوانو كل قبوان اسكو قبوان زياده سعير يونا مي ديجا سوصل السلام عمي مراد الله يبارك الى ديباسي محفوظ ما خليش اتخمم تربع اكيد غا دكتور تصيداري تولين داني لنت سباتك شو دنا غار تفكا اي درافا غا تفهمها تصم بني غادي قارن لكن هو راكي لو كواتر وين يكسعان لو كواتر D'accord. En fait, le goitre, la raison principale, ça va être l'hypothyroïdie. C'est un facteur hormonal. C'est les hormones. Les hormones thyroïdiennes, elles agissent elles régulent tout le système, tout le corps humain. Donc, en fait, quand il y a une hypothyroïdie, quand il y a, on va dire, le goitrice communément, quand il y a une hypothyroïdie, il y a un ralentissement du métabolisme de base. Donc, le corps humain, en fait, il consomme beaucoup moins d'énergie. D'accord. Il y a pas de consommation d'oxygène, d'énergie. Donc, en fait, le corps, il stocke, pardon. Voilà. Je comprends, il y a des mots médicaux, il n'y a pas de problème. Donc, le corps humain, il stocke, stocke la graisse. Voilà, et l'une des raisons, oui, c'est l'hypothyroïdie, mais il y a beaucoup d'autres raisons aussi. Déjà, par exemple, le diabète aussi, il y a les maladies, donc l'hypercorticisme. Oui, après, c'est des complications. Oui, les hormones, oui. Oui, là, c'est dans le cadre du diabète secondaire. Diabète secondaire. Surtout, يكثر بزاف لو مالاد اسمه هرمونال Oui, justement d'ailleurs تصمي تروح انت لشي جينيكو باغ اكزومبل دزيني والصيدله متكرره صدق الدواء مي لا قامت تخمض il faut pratiquer un sport. Il faut faire un programme alimentaire. كاين شويه ساير دي فام تسنتدعوا لا سال يا رب pour l'instant c'est واحد 3 انا الى 4 ساعات un problème hormonal. Donc le problème نسنت سي لا غراس سي تتغامن تسمتني كل يتغامن ديال الموالده نسنت جوستومون داش نسنتي تجنز مير انت لا صح. Donc c'est un problème pour les justement ولا ثوره ند ذاك نقول كي ماشي كاين بشبحان العاب دونك سورتو سامطوط الا لقاتي جبيح الا تصل الحوايج مولا دركاز ميداني خلق تصل لهلك تقاد مسلف لهلك بولا فطان نسكر الكونسير دغنيو راني يخمن اداري تولين نكدو غلا ما محفوظ دونك نريد اللي استعمل الوقت فهم شو المعنى ريجيم وستنير ديو تنقيت سوازالي يعطيك الصحه محفوظ لو تمدو كليدا ديال زاني وسقيم المعنى كاين الريجيم اذا نقار كاس العاميه لكن امدان ماشي يخدم ريجيم كيون الوقت كانوا من بعد اثيج ومن بعد ديال الروس معنا امداني لقى يكس العويده كي اون الهياره غير نستخدم دي تودر بومدان الا ما الدنيا سورتو تنقول كي تستنيك تختار الماكله من برا لي فاست فود وخدمنا السبور والحونه دونك محفوظ كشيني ميت واحد ولا كي يعني ميت خمط كلا خمط يوصف السبور فرانشمون كاين ناس ولا سير جامع ديال سي محفوظ مي سي توجور سي ان ترافاي ديكيب يا اخي كان سي ان ترافاي ديكيب ياكل لا فولونتي نلعب نظامي الحمد لله سي نسيو فلوبيزيتي في سمنايين في الترافاي ديكيب نكون من لي بار ايكيب بار اكزومبل نكون يونا ديروا لا سي سي بون هي الريجيم ما تحبسها لوطخ سي عاوني سي كملوا دي 15 كيلو 10 كيلو الاخرين كمل نتعاون وي تعاون سان سوتيان مورال وي تعاون وي مي سي تقرا ريجيم سي يلعب بوكو بليس في الكوتي بسيكولوجي يعطيك الصحه على خاطر باش اللي ديسيدي اللي يخدم الريجيم سي با فاسيل اصلا نخدم الريجيم ولا يخدم انا انت اللي لقيتي ديسيدي
les sucreries, surtout de guerre. C'est pas facile. Surtout de guerre, c'est pas facile. C'est pas facile du tout. السيناغ خدم رجال ما تخدم قرويس. Il faut décider أصوات نسير ديسيدين. ذي مانيس. من بعد إن فوا ديسيدين تسمى ذي ناس مرة في تعاون. خدمت مثلا خدمت لا فولونتي اكسبور. خدمنا مثلا دي بيس الكوتش خدمنا لي سبور انتونس. خدمة سبور مثلا كنا كنخدم ثورة خدمة لي روندونير دونك لي روندونير هذه تدو مارش ابي نصرح نزورو نسعى زورو الدور نسعى صح زورو ديجا محفوظ نسعى الجزائر شباح مليح زورو دور نسعى مساكن ثبورتان نسعى الشباح تلاقي نسعى ثاني الحدث هذاين قلتي سميتي الشباح ثاني علاش حاجه الاولى ديكوفر لا ناتور دوزيام سي دو سبور سي دو مارش ميور سبور سي لا مارش C'est une culture d'avenir. D'ailleurs, c'est quelqu'un en base de c'est la marche. C'est la marche. Il a pas dit c'est la marche. Il faut pratiquer la marche. Mais un cours intense. Par exemple, le cours de body attack. C'est un cours intense. Le cours de body combat, les arts martiaux, c'est la même chose. Les cours de cardio training, on a des cours des circuits. Nous la salle, c'est des circuits cardio intenses, impossible. Un homme ou une femme obèse, un enfant, directement. Un travail intense. Amir Lidina sur place. Effectivement, bien sûr. Sur place. Après, il décide d'être carrément. Justement, le fait d'arriver فنين وانا محفوظه تصي علي دي تزور انا كوان كوزمير غال الله غالب يخلق يضرب بدا عيش هكا عيش هكا مي سادير مايديان سي ان ترافاي ديكيب يونا كي دي سفيق وفي تزوره توجور سادير الحاجه يوكيك ساعه نزل ذاك اللعب ديال من ذاك يزمر دي يخدم يزمر دي ولكن الا دي عيش نتا اميغا النظام هادو غير غورم الدكتور ديك سقسي النظام امجايين على ستاتستيك يكتوجردن اما غاليف انت زمرت تقارن ذاك وراك يحوز كان لعب مقرن معنا الخوف مقرن فراشي مشطح في السوثي وين كان ثورة دي 2007 وفند ذاك النيا 9% بوراشي كلان داو 50 ساعه وراكيا دي 2012 يولي لحساب 14 في تشهر 9 دكتور. Oui, effectivement, même chez le problème, il touche tout le monde. Donc oui, même chez les enfants, le problème existe. Il faut savoir que les enfants d'aujourd'hui sont les adultes de demain. Donc quand on dit les statistiques en 2030, etc., vers 50%, c'est pas pour rien. Oui, une personne sur deux sera en situation de surpoids, minimum. Voilà, donc chez les enfants... جوستومون اتصلوا لينا هذه سؤالين اتصل مدن عني ثورة ركاز يخدم ثمطوس تخدم نتسختيري نتسختيري انه حد نتشاكل دون دي ريستورون دون دي فاست فود دي ساندويتش ونزري الماكله في توار الزيت تعاودن الزيت اغروم صاف دي غامبي دي زواره امذاني زمرا ديتش كلش من زمان في نحرم الدال كتشينا قال كتشينا في الصدر الماكلاكي بصح اللي يستينا مكالايتش ومن الميغارايتش هكا دكتور. Exactement. En fait, il y a un apport calorique par journalier. Il a قرا dépasser. Une fois qu'il respecte cet apport, c'est bon. Et il faut qu'il évite au maximum les aliments hypercaloriques. Les fast-food, les sodas, etc. Donc, il vaut mieux préférer le makla proham, par exemple. Vous contrôlez plus facilement un chou système. En plus, ça nous raconte juste à la oued nzik خطر زيكني باغ اكزومبل البروبليم كي لوبيزيتي نتوزا فاكين نزرف بوكو بلوس دي امريكان كلام كلا ثموره الحالك سنت وطنا كميل داير العوامه كاين كوره كونترير تنوان 50% مدن والطاقه ديك سنت تلاوين وصمتو سورتو زات وركاز استحمالات فانا كابابي الشعر تشبع والعاله معنا شوطو ميثوره نتفضل كل الله يبارك يعني
الله يبارك. C'est le mode de vie qui a changé. Mais il y a les moyens, les gens ils font moins d'activités sportives, ils sont sédentaires. D'un point A, باش نروح نسير خامة للخدمة، أنا في الطوموبيل ما نروح نس transport, alors que زماننا ذا الحول. Le sport, ils font pas de sport. Les gens ils font pas de sport. Donc ليه نتلقيتها دكتور ديال العناية مولود شغليف. دونك الناد ذاك نيا أمذان يار السبات أهات القبوتاجيت نيا مسلايات نيا تصن سباتك شدنا عارف كان العبد ما يسعى أقولي في كينس نيا لان سباتك شدن على l'environnement عارف واش ولتينس le facteur génétique أنا héréditaire. دونك أمذان ماذا قلنا يسيت يثار بوينيك حواج لو كورينس إذا من ذي الكور والحونا لك نلاق دونك ذا الشيء يقدرون دخلت في كان العبد المخزن انا اللي كني تجالو فارني امشي يقدروا ذي في كان العبد المية يكتوغال تسم تيتوغال القبوث. D'accord. Donc les complications de l'obésité. Donc les complications de score l'obésité existe de score donc l'insulinorésistance, l'intolérance au glucose, c'est que les dyslipidémies. Les dyslipidémies c'est le premier facteur de risque cardiovasculaire. Donc les vaisseaux du corps donc ça va constituer ce qu'on appelle l'athérosclérose, plein de complications cardiovasculaires, donc les AVC, les IDM et tout. Donc c'est surtout ça la complication principale, mais les complications les complications ostéo-articulaires, donc les arthroses, la gonarthrose, la coxarthrose, les complications rénales, plein de complications, même donc psychologiques. غانا حنسقسي محفوظ محفوظ كيتيني دي لا بيريود كي اللي تقباط شينا كي ناس خمض عيني قبل ما نغالط تنقصد يدرا توفير داك لي ديفيكولتي نعم مي تروحوا دار الطبات وساعه راك كي عطانا كي دو دارير كل دكتور لا دونك سي بارابور اروان شتاكيا القبوط بيان سور. Bon, fais-moi la question bien. Alors, محفوظ c'est-à-dire يسعيرا دي maladies chroniques. C'est ماشي chronique mais c'est des maladies par exemple score, c'est à la tension, c'est les articulations قرحني طرني ولي جون ولا سمعت الدور الدور مثلا 20 minutes تحبسها وسمعت تكمل. Et puis le score autour de 35. Score la tension c'est toujours 14-15 c'est pas au-delà. مي مع الريجيم مع وين حضر مع السكور ولاش بطيح الحمد لله تري بيان ميم لا طونسيون سي ريغلي مازال شويه لارتيكيلاسيون سي با بارابور خاطر فيها بليسيور ديجا مي الحمد لله مي الوجع اللي يقرح ثورة ما يقرحش مي ريزيستيبل زعما راس تري بيان بصح قبل زعما سي با ريزيستيبل دو شويه يقرح الحبسه داكور بصح محفوظه هي درت كمل اكنيت اللي ذاك نعطيو غلط العوايد. Est-ce que c'est-à-dire le mode de vie جديد إذا جدي فانا أني ذا يروح ضيف دويلة النجم رابح مع سيدنا دار دويلة دويلة تكسر نزل لس ذا مقرن أي درا العوايد إن اللي زابيتشد ندل مضادنا c'est-à-dire ميدو غالط سخام المود في نينك كمل الطن نخصو ناسو غلط العوايد bon كلمة فقنا دمرابح كملت بخام عدي شوية بخام عدي شوية قلنا تستنى ريجيم تستنى ديتيتي بخام سنوات نفهم دونك الحالة على حسابك تشيني سي بيان عادي حاجه العاليه في كاس خمس وين الماكله ديتيك مثلا نفور خلا حاسس كسو افطر قسو ثقطف مي ترى تيكربامي سي رار تيكربامي في خطر في الكان جور انا في السمانه خدمت الجمعه سي الخميس لافي الخميس الجمعه سي كوسكوس سي تراديسيون وي سي سا بيان سور مي كوني ريجيم ساعه الكوسكوس سبيسيال مطمزين سي سبيسيال مام سقي سبيسيال تما مام في ريجيم ماشي ما انت 16 شي تبع بيان سور بصح نقي الماكلينك صفيتها كيف تيسينا زعما لي مايونيز شي با لي بيتزا في مره ماشي ذاك النخ بصح تحملت بيتزا نو حملها البيتزا على مون دوني تدير تصل محفوظ لي بيتزا كاري واخا ميزون برا بصح بيتزا كاري واخا سي ديليسيو فريمون البولي ميم البولي محفوظ يتسيز هذاك
هكا محفوظين الهان كونترير كنا لما تضرر الحاجه المدد ديس امثل الاثنين الكوفيد نقارد خاصك ان شاء الله تعدي اللي صار معنا لانت تمثيلين ديالنا لقات المد يعطيك الصحه محفوظ كونترير سي ان ديفي تشقر ديجا ايمانك تشيني لك وسمتي نكدو غالا غتمثلي دافيون يوث الحاجه ساعه اللي سدو غالا غالي دياسي نكدو غالا الدكتور علي روندوني كيك سيدين نمثلي تسيدينا داكني في متي الساعه الاثر ينس ضم قران دي العفس تكون نظرة دي جروب باغ اكزومبل تروحوا انت اون فامي تروحوا انت الزغوات تروحوا انت الغوافير سي بيان سي تري انتريسون سي لا ريوسيت الفلامان دارنيون بليس العطله ديوالي باسكو كايني دارني خدمه دي زونترينمون اون بلان اير داكور اسيني كان بغيت كل نعملوا شغلي في مهدينا صبرينا هذا تسكن كرا نتصور ليديا نعمل ليديا الوغ خدمه دي زونترينمون اون بلان اير نتبروغرامي كي دي جروب spécial femme 100% femme نروحوا j'organise tout ce qu'il faut donc تاويرثنت نتونطريني au bord de la mer نخدم لونطرينمون ماشي انطونس سامبل الا وين نخدم لا مارش شويه كاين لي زيكزارسيس كي خفيفين باسكو ماشي كل سونطريني ديال لا سال دونك كل يوثنسا ماشي كل تابع انت كل سبور انت ذاك ديت سبيسيالمون في لو جورني باش تفرنت تحوس انت تو خانولاش بيان سور دونك خدم غاسنت دينا مدينه تفنتي ما نسنت خير لا سال نخدم شويه كي لي شوفمون بتيت فولي كذا او بور دو لا مير نغلا مارش رابيد ومن بعد تيك اون فا اتاكي ان كور كا سامبل ماشي حاجه سامبلانت ليجي ومن بعد ديك نكفو لو كور استوى غاد حوسنت الا ما تمديت ودنو غال دونك تفنتي ما تكسنت لونغواس تقلق كوين كنتي قارحن ادفي دينت المخ نسنت دنو غالا سخم même si j'ai programmé une autre excursion plus entraînement en plein air ce vendredi inchallah le 12 mars à Sidi Froj vous êtes tous invités alors محفوظ نوحه هتدور محفوظ بيان سور نيرد 100% femme كي شاء لا لا 100% فام جوي غير مازال سيدي خطيتي ان شاء الله le 12 mars ثورا puisque c'est les vacances à l'occasion donc ني غاسنت ما داوي في لي زونفون في ذاك الساعه لي زونفون هذا سنت نخدم اونترينمون فاميليال داكور donc c'est très intéressant تخدم لا مامون avec son fils sa fille donc c'est parce qu'en fait c'est une culture dernière voilà c'est une culture oui انا donc ذيني الهان مثلا باش نرفع قلتي الطابلات اختار لونفون سي توجور طابلات تيليفزيون طابلات تيليفزيون اساس طابلات سوفريت جوستومون سي بور سي دنا دي زواره ذاك لو مود في كي قفد لنا تودر تكي نيالاس بومدان زيك راشي مشطح في كاسنا العفن دي برا العفن دي بدوكا نسن خلاها تزال نخاطر نعم محفوظ خلاها تورا برا تزال تكدوك تدار اي ثورة خام منهم كان ولا شي اكتيفيتي فيزيك ولا شي كلام ميم الكوتي مونتال سا ديفلوب با مي ثورة سينتا فايدينا كمل لا بارتي ثورة اليميني سوف هذيك الرواسه بلانس بزاف لي بلاص بيبليك خمم بيكنيك pour ça j'ai programmé des sorties familiales des entraînements familiales donc الحاجه الهان يمكن فريغ توجور هذا افونسير ذي الدومين دونك ان شاء الله كنقارن لا مامون تا في ماني ساكد ويقول الحاكم تزوار داك وخام ديجا ساعه ليكيب كميني اركازي مستان يمكن اركازي وداغين دالي اكليست ان شامبيون دي موند فوفينا فياتوداو الوساني وسيدي سبورتيف داغن خدمنا لا ميسكيلاسيون خدمنا كفوتبال امين كريم تسلق فلاسن يبارك والسلامه ارسلان دميم الله يبارك غادي تبع ابريل ان شاء الله يسلمك ان شاء الله ان شاء الله سوسه ارسلان امي عزيزه فيتور كوتش فيتور كوتش وي اوتوماتيكمون دي فاكوتش اوتوماتيكمون ان شاء الله كنتي باترنالي ماترنال يعطيك الصحه ليديا ادو ولا دكتور حناشي عطاس بقديده غادي تسوالين نمس فهميه الكلين ند
ذاك العويذة كي ولا قرا ذا شو الجهة نظن أمذان أرسا مازالت يقول أذي رادار مازال نقول نفهم ذاك زيادة كاين الميزان معنا لاضر المضارة كان أرادوي عرف كان نلعب عطاسي اللي تولين أما ضطان الكونسير أما ضطان السكر لما ضطان البول خاطر نصتي كل تخمت كان السنة والهار يحبس وليس إنه الفد ونشتكي زيك غارمون إذا نسلا نشتكي هكا دكتور إلا ونشتكي وي لا مليح ونشتكي مثلا تولي سي دي جون يفون دي كريس كاردياك نشتكي الكلي دي افي سي وي مثلا حافظ لي جون إلا كومون في ان افي سي بورسوناج سي شحال سنة العمر يا محفوظ معليش دابا با بيان سور 33 33 الله يبارك. Elle a fait un AVC avant l'âge de 33 ans, c'est quand même très rare. C'est dû aux habitudes alimentaires, les nouvelles habitudes qu'on a. باش ندورا على غرشود النظ سقلينات نريد زيك نتوليث les maladies l'obésité نتوليث زيك aux États-Unis et tout. Mais ثورا on a adopté le mode de vie occidental, d'accord. Par contre, par exemple, tout à l'heure j'ai parlé du classement du taux d'obésité dans le monde. Les pays qui sont le plus bas dans la liste, par exemple la Corée du Nord, le Japon, ils ont un taux de 2%. Qu'est-ce qui fait que... Parce qu'ils ont un très bon mode de vie, une très bonne hygiène de vie. D'accord. Les aliments sains, ils sont... Exactement. Ils ont un très bon mode de vie et aussi ils sont très actifs. C'est des gens qui marchent beaucoup, qui font beaucoup de sport. Mais au contraire, rarement, toujours effacer le jus. Oui. خاص ولا ما نخدم سي اون رياليتي لا قصدي هكا صافي دير دي زابيتود نو اللي هي راه خاطرتك ولا ماشيه اللي نعيبها تستن ا تو مومون ستسن وكامل بصح نتولى يعني اوبيز باغ اكزومبل اللحو نخدم السبور نخدم النظام c'est ça donc en fait il faut juste trouver l'équilibre hier les apports ou que les dépenses les apports caloriques les dépenses donc تشوف تخدم à côté du sport bon تشوف اين لا قال non plus d'argent bien sûr plus qu'il n'en faut خاطر يغير كل بنادم مثلا les nutritionnistes aussi كل بنادم يحوج un apport calorique bien défini voilà حسب l'âge le poids, la taille, les habitudes aussi. Donc il ne faut pas dépasser cet apport et en même temps il faut se dépenser assez. Donc pour se dépenser assez, c'est simple. L'OMS, l'Organisation mondiale de la santé, elle conseille de marcher minimum 30 minutes par jour. Exactement. C'est facile, 30 minutes. Et de faire une activité sportive 2-3 fois par semaine, c'est suffisant, c'est largement suffisant. Un ch'teguiel qui va nous permettre de nous protéger. Un ch'teguiel انحذري من النار باش نصاو داري من النار الهلاكات تاعيني qu'on peut facilement éviter au final. Il suffit de parce qu'aygar بنادم يزمر يولي facilement les règles hygiéno-diététiques c'est facile, ça devient une routine après. Donc il suffit كان نسول في من النار les bonnes habitudes. Je sais par exemple الكلام مدينا داك ديالي نكوز ما غارتش 5 6 سكر مي ولادي لا سيتسوالف دونك كلشي غادي مولفه اكني سوالف كما ذاك سي با ان بروبليم كلش دلوف même les quantités اسكيني تشرب 2 assiettes تسولف ديمانيك pendant une semaine 15 jours تشرب une assiette تسولف تغلط زميرة تشرب plus que ça ونو غير تيزيكزو ثار تغدي وتغرش لافار تايا c'est les bons aliments qui ne contiennent pas beaucoup de calories contrairement à la nourriture les fast food et tout donc il vaut mieux préférer ce genre d'aliments oui c'est sûr مساحه دكتور انت محفوظ ما تكمل في هضره السيور الدكتور ميم لي زاليمون مالوروزمون مثلا نكسوم يشونجي جينيتيكمون سمو دي سكر لي كالوري ريالي الشيطان كني ميم لو بوزوان كالوريك وكي دي سكر كني مقرا بلاص مزوره سمو نكون يخرين انا عجبنا تشتك نكسوم من هنا سي نبدا مي ديجا نكوني سي بور سي دنيا غديد لا سنشتك سي اون كولتور ولا نكوني باغ اكزومبل يون ما داك لا فودت نعرف حمله تصين تشكسوم الا قصاوي داك سوما زكواغ يون كل يونكور تصل لمسنون كحال كنت زمرت قارن داك نيا سوما كزكواغ اللي هي راه سوا تصيت في كان لاف يتكريد لي مالادي كوم لو كوليسترول. Donc il faut éviter, il faut remplacer les viandes rouges par des viandes blanches ou là le poisson. Le poisson خير داون سي équilibré c'est ça il faut équilibrer c'est mal le poisson on connaît le poisson
سي تكنخ بزاف مي سي بوكو بليس ما خلا سي 2 fois par semaine mais c'est bien c'est très bien 2 fois par semaine c'est par rapport à l'oméga 3 oui les bonnes graisses en fait. voilà c'est par exemple même la variété de ماشي كل يوم سلطه ماشي كل يوم faut changer les plats il faut changer جوستومون محفوظ باغ اكزومبل كيتشينيا ثلاث وخاف نيا تستعمل الوقت تساعد كدي شو تحمل تتشط دونك كيما تروح الضغار تدويل النية فكرت باغ اكزومبل كيونواس امبي يخدم محفوظ دونك اذا شريت الصباح اذا شريت في الماكله معليش يلها غادي نسبيدو كاع غادي تسوالف par exemple باش شحال تسكرت باسكو افون سير البروبليم مونك دو سومي يوم كان غاره باسكو وتنفس دارا بيان سخرخر دونك ولاش الاكسجين مي ابري باش نبريفي رابيدمون برك بيان سور الريجيم راه خدمان كينا شاكين سون ريجيم سي نورمال ندع كل يوم على حسابي ناس على حسابي تما ماشي مع يدو فلاس تما كل يوم سيدات باغ اكزومبل كاين تكرا 6 دو مات 7 موان كاركنا تكرا سي لونطريمون ساعه طابيرو لوكخام مي يكون زمير فادي دو دينا من دميور هذا خام يدواش هذه شوف كيف اون جينيرال سي تيزان تحب التيزان اسمها سو كافي نوار مي سون سكر سي توجور سون سكر سي تيزان سون سكر ماشي مال والفا تتوالف صح ماشي جوستومون خليني نحكي مزوار زاي صح دوزيام زون با سي بون خاطر محفوظه دي هدر با اكسبيريونس ماشي كان هكا سي تري ديفيسيل دو بروندر ان كافي نوار سون سكر سون سكر سي تري ديفيسيل مسح مزوار سويس ما سي بون والفت خلاص ومن بعد هذه اذا درت اونطريمون تما ان طون صباح ما الا خمدين اكتيفيتي بيان اذا ما درتش مخدم على تيزان بي تمر حبه تمر وي وعندي حبه بيض مغلي بروتين حبه بيض مغلي لي بروتين ومن بعد عندي فروي ناكلها فير 10 كي يكون في الخدمه ولا عندي حبه فروي ناكلها فير 10 خدمت سون كولاسيون باغ اكزومبل بعد فير 13 14 باش نفطر الفطور سي اون جينيرال وقت الفطور سي سا ديبون مثلا نخدم خضره مفوره خضره مفوره سخنت مثلا سكالوب يدوري شويه سا ديبون سي توجور سكالوب انا الحاجه اللي ساكيري توجور ومن بعد من 6 ونص 7 داكور يا مي سي دي سوب اون جينيرال سي ميور سي دي سوب سي دي سوب ايوا من الصدمه من بور هاتر فرون شوف كي القاعده مي ديسكسيون ديني شي توسط سينا دونك 4 حوايج جوستومون بور بير دو بوا دونك نزورو في قازكنت او مينيموم 8 اور بار جور الى 8 ساعات ينس مينيموم داكور بار ميلي 8 اور الى قازكنت اسكرتو مو ساعه بار ميلي 8 اور اسكرتو مو ساعه اونتر 11 3 الصباح سي الكره ديال السنس دكتور هذه الكره سومي الا قاسو كرتو ساعه الوقت لنا كنت مثلا مينوي افون مينوي كنت في 11 معليش 9 معليش المهم كنت صعدت لي 8 اور بار ميلي 8 تكرت ساعه الوقت دونك الحاجه دوزيام تنقيت الماكلينيك سو مونج با كي اللي جات كل راك ما تاكلش اللي جات كي قالت تعرف اش في مالك شفت سارك كان ماشي دي بيتزا انا لقيت سكسو تمزيد عليك ياك والله هذا تفتن شويه هذا حاجه تروازيام سي البليز امبورطون سي دو بوا دو لوز سو امان سو امان تجاري ميك تكاوت وي جوستومون ان شاء الله هذه يقول لي نهضر فاز ليكيب امان نيتريسيون سنيتي وشو الكور يتخزن امان 75% كنلعب ديجا الامان خاطر ما الا تفوض صافق لك داين دونك تنشفض تكاوض الا قال تجد الكورين ما ندي دوموند تادي ضلفن الا قصدك توجور il faut boire beaucoup de l'eau le quatrième méthode c'est le plus important que c'est de faire l'activité physique je parle pas de sport l'activité physique et وشو نقول لك activité physique c'est par rapport à نكون خام ثانو خدمه راه ثاني activité physique ثورت لا تكنولوجيا حاجه اللي عليها تدخل يوتيوب كوتش اونلاين خدمتيش قريك من اونلاين تتونطريني زمر تخدمت تقرا سوامن يلا زمر ماشي لازم تفوت تدوط كل خامس ايديولوجيز كل خام كيكتدو ميم لاكتيفيتي فيزيك تبدو كلا مارش
محمد ذكرتو حاجه فور ثاني مرتين كي محفوظ مازال دو على عرقو انت قرا دكتور حناشي التصيداري سوالين اتصم مدينه دي قارن وامد بقادك قبانا مي بقاد نقبو يرا امكين زمر نحذري من الناس كورك ليش يدو صايتي زمر سنتفك دكتور حناشي ميدسان جينيراليست دونك سي بور rejoindre شو دينا حافظ محفوظ باردون. Donc oui, c'est avoir une bonne hygiène de vie tout simplement. C'est-à-dire, aussi à côté, et c'est très important, une activité physique. Donc, un pied de nerf la marche quotidiennement, tous les jours. Une activité sportive, bien sûr avec qui va lui faire un d'aptitude au sport. S'il est apte à faire du sport, qu'il fasse du sport. Ça, c'est une... voilà. Après, je pense qu'il y a aussi l'intérêt de faire des campagnes de sensibilisation. Il faut sensibiliser les gens, informer les gens, que ce soit dans les écoles, un peu partout. Les amis, nous, les collègues nous de la clinique Abba et une petite pensée pour ma grand-mère qui était fan de l'émission et d'Allah نرحم ربي بيسن إن شاء الله. إن شاء الله. يعطيك الصحة دكتور حناشي كوتش ليديا قوال أنت قرا سوير أرسلانة. C'est bon. C'est l'adresse Lydia beaucoup plus parce que tu sais que par exemple comme ça sur Facebook نعرف هذاك une adresse descente الغور ما كنستقسي pas forcément descente. Bien sûr. Alors, le contenu sur Facebook, BDG Coach Lydia. La salle BDG, mais je PDG. Le B. BDG Coach Lydia. La salle de sport Sahri. Gym, fitness et musculation. À Sidi Moussa, Sidi Zouaoui, exactement. La natation d'Arinette, c'est une association d'Aradji Sidi Moussa, l'association d'Elena. Donc la natation, si vous êtes intéressé pour les enfants, Inch'Allah, Adneldi, un créneau pour les femmes d'Aran parce que c'est trop demandé. La famille Boudjema en général, la famille Boualgazi ou la famille Deli en général, et la famille Chibli, la famille Delhom en général. أكون دينا يعطيكم صحة بارك الله فيكم. جو سوي تري تري كونتونت ميدانيتي مع ذاكي مدام جدية بالقاسمي يعطيكم صحة. ميرسي ليديا يعطيكم صحة. إن شاء الله من كوين نظن إن شاء الله. إن شاء الله صحيتي ليديا محفوظ. قول أنت جالس المعاونات الجاية كم راح نمشي للسبور. حاجة لتاسي مانيك سعيت الكورينيك سعيت تعيش طعم العذ كإنسان. شويه سبور شويه الماكله نقي الماكليني نقي الصحه والشغل توزر ثكي ماشي دوغور هذه فهمتي معنا العبد يزمر انت سيماني سدي وغالا تعيشي امن تسمي كاع نظام فوالا لا فولونتي سي با فاسيل سي با ديفيسيل سي فاسيل لازم تتعشى والحمد لله قرا تعيشيت الناس كاينين الصفراغه في السكسو سبيريه والحاله دونك يسهل هكا محفوظ الميرتينك تنقرا تعطيك الصحه فرحه غطاسه السمين ديالنا ميرسي افو دكتور حناشي كوتش ليديا يعطيك الصحة. هكا نسرمى غادي تيقال هذاك نويقات تيقال إذا غادي تولي المرأة سنفعن بس نصايح الناس كاينة ماشي ذو الصغير أمذان ماذا قلا يسعى زيادة هذه الميزان زمان أجيو ولكن لا ذا شوت النصيحة يركولي فين مسفهمين بقاو ناس هذاك أمذان أذي بدل العويذة كون الهيرة ذي تدرتيس يثقال السوضة السلام ضم قرحان إماس شلاب زبيدار تزي وزود انتدار دي فكان نفس المعاونة ذي ثبتنا أكون جاري لهنا الخيرات تملي تحذر في منون.